درود بینندگان عزیز، شما برنامه اخبار آزادی را تماشا دارید. شعله گل خواجه هستم، همراهتان. امروز 14 انور اطراف این موضوع ها صحبت خواهیم کرد. رستمی امامعلی از کار بیناکاران و کمیسیه قبول ساختمان ها در پایتخت انتقاد کرده به مسئولین مهلت داده است. و ساختمان منزل های استقامتی و آشیانه های ایلاوی راه داده می شود. در همین حال شهرداری دوشنبه تصمیم گرفته از دو بینای استقامتی اهل ادب و فرهنگیان مشهور تاجیکستان در مرکز پایتخت را تخریب کند. همین قدر پیر و مفلوک یک بار خانش وی رو نخرید گویی که رویگان دیگه خانه. و معلمان ایرانی طلب دارند که قانون درباره بالا بردن معاششان فوراً اجرا شود. عدالتی ندیدیم، بعد زیاد شنیدیم، عدالتی ندیدیم. سازمان هیومن رایتس واچ که وضعی حقوق بشر در کشورهای جهان را در گزارشی سالانه‌اش خلاصه کرده است میگوید با سبب ادامه سرکوب‌های آزادی بیان و مخالفان سیاسی سال گذشته وضعی حقوق بشر در تاجیکستان بدتر شده است. محققان این سازمان گفتند در سال 2021 مقامات همان حقوق شناسان مستقل، ژورنالیستان و اعضای عائله‌های فعالان سیاسی را که در خارج به سر میبرند هدف قرار دادند. ولی مقامداران تاجیک از جمله دوره امبودسمن ارزیابی‌های این سازمان را بی اساس نامیده انتقادهای ҳомиёни ҳуқуқ را یک طرفه و با احساس خواندند. همکارم خیرمان بقازاده با این گزارش که روز پنجشنبه معرفی گردید شناس شده است. درود بر شما. و آیا مهمترین خلاصه های این گزارش چی است؟ سال 2021 هم در تاجیکستان از نظر سازمان هیومن رایتس واچ شهلا در مسئله احترام به حقوق انسان مشکلات زیاد مشاهده شده است که همان گونه که 5 سال آخر دیده می شود. میگوید این سازمان در مجموع گزارش امساله هیومن رایتس واچ به نزاع در مرز تاجیکستان و قرقیزستان، اشغال افغانستان از جانب طالبان و به تاجیکستان رو آوردن هزارها پناهجویان و اینچنین نقش بارز جامعه مدنی تاجیکستان در مقابله با کووید 19 از نظر مراعات حقوق انسان توجه کرده است. ولی مهمترین خلاصه اش این است که در سال گذشته محدود شدن آزادی های سیاسی در این کشور ادامه کرد. از جمله مسدود کنی اینترنت سایت های خبررسان و منعقد حکومت، مشکلات شکنجه در بازداشتگاه و اذیت اعضای سازمان های مخالفان مثل حزب منشوده نهضت اسلامی همانا دوام داشته است. میگوید این سازمان. گزارش از جمله از پرونده دانیار نبی 80 ساله یاد میکند که با اتهام کمک به سازمان اکستریمیستی نیم سال در زندان پشت سر کرد. سرنوشت عزت امان حامی حقوق مهاجران کاری تاجیک یکی دیگر از قضیه ها است. هیومن رایتس واچ از انتقادهای عزت امان از حکومت تاجیکستان در شبکه ها و در مسکو ربوده و اجباراً به تاجیکستان برده شدن او یادآور می شود. عزت امان بعداً با اتهام قلابی به 9 سال زندان محکوم شد ولی حکم او را بسیاری ها دارای انگیزه های سیاسی می نامند. آیا موقع مقامات تاجیک با این گزارش معلوم است یا نه؟ همکاران ما در دوشنبه با چند ساختار حکومتی در تماس شدند و همه آنها به درستی خلاصه های محققان هیومن رایتس واچ باور ندارند. مثلا مقامات در اداره امبودسمن تاجیکستان گزارش را به اساس و احساساتی نامیده کمیته دین ارزیابی ها را از وضع تاجیکستان نسبی و برداشت از مطبوعات نامیده است که به قولش نه همیشه بیانگری حقیقت است. ولی خودی سازمان هیومن رایتس واچ میگوید در تاجیکستان حالت پیش آمده است که میزان نارضایتی ساکنان از محدود شوی اینترنت، بالاروی نرخ‌ها و هم فساد خیلی زیاد است و مقامات به نظر این سازمان باید این مشکلات را سریع وقت حل کنند تا که پیش راه بحران‌های احتمالی در آینده گرفته شود. تشکر خیرمان بقازاده. درباره ارزیابی‌های وضع حقوق بشر در سال 2021 از نظر هیومن رایتس واچ صحبت می‌کرد. ضمن بینندگان عزیز، امروز در سایت رادیو آزادی گزارشی تحلیلی همکاران ما در این موضوع نشر می‌شود. آن را خوانده و لطفاً نظر خود را در زیرش بیان کنید. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخباری تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید.
شما برنامه اخباری آزادی رو تماشا دارید. شهرداری دوشنبه از نحوه بنیادی بیناهای استقامتی در پایتخت تاجیکستان شدیداً انتقاد کرده خواستار حل کمبودی‌ها شده است. و از جمله گفته است که شرکت‌های ساختمانی بیناهای استقامتی را بدون فراهم کردن شرایط زندگی و بیشتر از معیار مقرر شده آشیانه‌ها بنیاد می‌کنند. صاحب نظران میگویند که در نهایت شکایت‌های مردم به گوش شهرداری رسیده، ولی برای اصلاح وضع فرصت بیشتر ضرور است. برای یوسفی گزارش می‌دهد. بیناهای با حشمتی با هم خیلی نزدیک، بیناهای بدون میدانچه‌های کودکانه، بدون راهروها برای معیوبان، بدون توقفگاه‌ها، بی رعایت نقشه طرح‌ریزی شده و قاعده‌های تصدیق شده معماری در شهر دوشنبه. تنقید کار بیناکاران از کمیسیون قبولی ساختمان‌ها اخیراً از طرف رستمی امامعلی شهرداری دوشنبه در حضور وکیلان و فعالان شهر دوشنبه صدا داد. وی دستور داد در طول 6 ماه آینده معیارهای قاعده‌های معماری تغییر داده شود. از جانب شرکت‌های ساختمانی طلبات معماری و شهرسازی رعایت نگردیده، بدون رعایت طلبات قرار و ساختمان منزل‌های استقامتی و آشیانه‌های علاوه‌ای راه داده می‌شود. شهرداری دوشنبه با معاون اول خود و سرریاست معماری پایتخت دستور داد که تا اول ماه مارس کمبودی‌های در این زمینه را برطرف سازند. ظاهراً شکایت ساکنان دوشنبه از وضع و شیوه بیناکاری در شهر زمینه این تنقیدها شده است. گذشته از این برخی از بیناها سالهاست رسما پذیرفته نشدند و نشانی هم ندارند. این اینجا دیتسکی پلاشتکا ما نداریم. فهمیده؟ ما پارکوفگا موافق یوراستیل نداریم. ما اونا اونجا وای نداریم. چی میگن؟ отопление. подвал у нас таҳхонаи бинои истиқоматии мо дар ҳолати хеле бад қарор дорад. ҳарчанд дар хонаҳои мо лӯлаҳои партопартоӣ ҳаст, аммо кор намекунад. дар он ҷо гӯё ҷои партопартоӣ ҷудо кардаанд, аммо қуттиҳои партопартоӣ нест. таҳлилгарон мегӯянд дар ҳоле ки иҷозаи сохтмонҳоро худи шаҳрдорӣ медиҳад, интиқоди раиси шаҳри душанбе чӣ маънӣ ва паёме дорад. ба қавли ғафур шерматов, коршиноси бахши меъморӣ, паёми муҳим ва умедворкунандаи интиқоди раиси шаҳр аз ширкатҳои сохтмонӣ ин аст ки дар ниҳоят мушкилоти бешумори бунёди манзилҳо ба ҳузури шаҳрдор расидааст. Этот посыл говорит о том, что уже много лет паёми шаҳрдори душанбе аз ин интиқод он аст ки аллакай солҳои тӯлонӣ ҳамаи меъёрҳои шаҳрсозӣ дағалона вайрон мешавад. дар бисёр сохтмонҳо меъёрҳои зидди сӯхтор риоят намешавад. сохтмонҳо дар хати қирмиз риоят намешавад. манзилҳо аз роҳҳо дар масофаи хеле наздик бунёд мешаванд. дар чанд соли ахир дар пайи иҷрои барномаи бозсозӣ ё ба истилоҳ геймплани душанбе сохтмони биноҳои баландошиёна ва тахриби биноҳои қадимӣ дар пойтахти тоҷикистон тавсия ёфтааст. дар пайи ин амр манзили қаблии бархе аз сокинон вайрон карда мешавад ки боиси афзоиши шикояти бошандагонаш ба мақомот мегардад. аммо масъулони шаҳрдорӣ ҳамвора ин амрро ба иҷрои барномаи бозсозии душанбе рабт медиҳанд. انتقاد شهرداری پایتخت از کمبودی‌ها در ساختمان‌ها در حالی است که دو بنا استقامتی را در خیابان اسماعیل سامانی شهر دوشنبه که منزل زیست اهل هنری تاجیکستان میباشد میخواهند ویران کنند. ساکنان از چنین قرار را غیر منتظره و نادرست عنوان میکنند و میگویند آنها را در کوچه میگذارند. نگاره فضل‌الدین و اسکندر فیروز موضوع را پیگیری کردند. مقامات دوشنبه تصمیم گرفتند که دو بنای استقامتی ادیبان مشهور و فرهنگیان سرشناس را تخریب کنند. در این بناها شاعران خلقی به مثل مؤلف سرود ملی تاجیکستان گلنظر کلدی، بازار صابر، ادیبان ارون کوهزاد، هنرمند مریم عیسایی و زندگی میکردند و میکنند. حکومت ناحیه اسماعیل سامانی به آنها درباره تخریب منزلشان آگاهنامه فرستاده است که بناها بر اساس نقشه گنرالی شهر تخریب می شوند. اورون کوهزاد نویسنده خلقی تاجیکستان به رادیوی آزادی گفت که امکان جسمانی و مالی برای کوچیدن به منزل دیگر را ندارد. جوانترین آدم ممکن در اینجا حاضر 70 بالغ باشد. شما یک تصور کردن می توانید که همین قدر پیر و مفلوک یک بار خانش ویران کرد و گویی که رویگان دیگه خانه یاد. هنرمند مردمی تاجیکستان مریم عیسایی‌وا بر این نظر است که ساکنان بدون گفتگو با شرکت ساختمانچی و یا مقامات باید به کوچ بستن راضی نشوند. میخواهیم که آدمای با نفوذ بیاین ما و فهمونند
моям гап занем, чӣ ва розӣ шавем, чӣ ва маслиҳат кунем. парвиз муллоҷонов таҳлилгари тоҷик ҳам дар ин бино зиндагӣ мекунад. вай мегӯяд ки тоҷирони хонасоз ва масъулони шаҳрдорӣ арзишҳои фарҳангӣ ва таърихии Тоҷикистонро сарфи назар мекунанд. ман ба фикр ин як намуди бизнес, яъне шояд ягон бизнесмен омад ҳамон плани худро ба кадом роҳе пеш гузаронд ва акнун албатта барои бизнесмен ин гуна арзишҳои фарҳангию таърихию ва ғайру як чизи бегона аст. ин биноҳои истиқоматӣ барои адибони тоҷик бо ташаббуси Мирзо Турсунзода қаҳрамони Тоҷикистон сохта шудаанд. феълан бештари аз сокинони ин ду бино зери 80 солаанд. маълум нест ки дар ин ҷо чӣ гуна бино ва ё иншооти дигар сохта мешавад. мақомоти Киев гуфтанд чанд вебсайти ҳукуматӣ мавриди ҳамлаи ҳадафмандона қарор гирифтанд. аввал шуда дар бораи рахнашавии вебсайташ вазорати маорифи Украина дар фейсбук хабар дод. Киев чанде баъд гуфт ки ҳамлаи рахнагарон мазмуни вебсайтҳои ҳукуматиро тағйир надодааст ва ҳеҷ иттилои хусусӣ берун нарафтааст. вазорат гуфт шаби 13 январи соли 2022 дар пайи ҳамла ба вебсайти вазорати маорифу илми Украина он муваққатан аз кор монд. ҳамлаи рахнагаронро Жозеп Борел, дипломати калонии Иттиҳоди Аврупо маҳкум кард ва аз Кумитаи амнияти ин ниҳоди аврупоӣ хост ки ба Киев дар расидагӣ ба ҳалли ин мушкил кӯмак кунад. барномаро идома медиҳам. метрӯзҳои муаллимон дар Эрон дар моҳи гузашта саросари ин кишварро такон доданд ва вакилони мардумии ин кишвар мувофиқат карданд ки маоши онҳоро боло баранд. аммо ба назар мерасад ки муаллимон ҳанӯз ҳам қонеъ нестанд ва талаб доранд ки тақозоҳои онҳо бидуни таъхир иҷро шаванд. искандари хоҷамирзода бо тафсилоти бештар. омӯзгорони эронӣ дар беш аз 50 шаҳри ин кишвар ҷамъомади эътирозӣ доир намуда, боло бурдани маош ва беҳбуди шароити корашонро талаб карданд. тибқи гузоришҳои расида, гирдиҳамоиҳои омӯзгорон дар Теҳрон, Исфаҳон, Шероз, Машҳад, Рашт, Хум ва дигар шаҳрҳои ҷумҳурии исломӣ ҷой доштааст. омӯзгорон аз он нороҳат буданд ки мақомот ба раванди таълим дахолат мекунанд. ҳамзамон эътирозгарон талаб карданд ки омӯзгорони боздоштшуда раҳо гарданд. тақозои дигари муаллимони гирдомада татбиқи сареътари барномаи раддабандии маоши муаллимон бар асоси таҷриба ва дастовардҳояшон будааст. онҳо мехоҳанд ба зудтарин фурсат мизони нафақа ба маоши муаллимони фаъол пайванд шавад. ҳафтаҳои ахир омӯзгорон дар чандин шаҳру минтақаи Эрон гирдиҳамоиҳои эътирозӣ доир намуданд. дар баъзе шаҳрҳо онҳоро боздошт ва ҳабс кардаанд. тақозоҳои омӯзгорон ба давраи рост омадааст ки иёлоти муттаҳидаи амрико ҷумҳурии исломиро мавриди таҳрим қарор дода, мизони таворрум дар ин кишвар хеле баланд аст. моҳи гузашта дар пайи эътирозҳои давомдор ки ба низоми маорифи ҷумҳурии исломӣ таъсир намуда буд, парламенти Эрон қонуне қабул кард ки маоши муаллимон боло бурда шавад. ҳукумати Эрон ваъда медиҳад ки талаботи ин қонун ба зудӣ иҷро мешавад. ва ба итлои хабаргузориҳои Русӣ субҳи 14 январ низомиёни Тоҷикистон ки дар ҳайати нирӯҳои созмони паймони амнияти дастаҷамӣ дар Қазоқистон қарор доштанд, ба кишварҳои худ баргаштанд. тафсилотро метавонед дар вебсайти мо пайдо кунед. бинандагони азиз, ин хабари охири барнома имрӯз буд. хабаргузоришҳои дигар чун ҳамеша дар сомонаи радиои Озодӣ зери нишони www.ozodi.org гузошта мешавад. гузоришҳои видеоӣ дар Ozodivideo аст. бароятон айзон дар 2 рӯзи оянда истироҳати бо фароғат мехоҳам. худро эҳтиёт кунед ва худо нигаҳдори ҳар яки шумо бошад.